عزوز سلامتنا تقبلونا إذا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركتبوا حبريتاتات نابيتو مستعانو أقدموا ملقطي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواغي ترسعوم ممحدار بريزيدنت دونالد ترامب امونغو ايثيوبيان غبصن زكياد عبي كركر قدب هداسه نمفتحم امكففال مايلن مدردار حدش تبغسو كم زجمره تغليطوم ازي ناي امريكا زمصه غبصي بصحيت مايكل قنس كفتا دحر مغلاصايم نزي ناي شمغلنا صعر سيبو مكتل صحاف غدات وصا امريكا كريستوفر لانداو تمال سنبت ناب غبص بصيحلوم نا افريكا عدوتهم ايثيوبيا كينيا جيبوتن كم زتقاللون تغليصلوم ازم بصحزي بريزيدنت ترامب زحلف 46 طريم نا بريزيدنت غبص عبد الفتاح السيسي ابزلا اخو دبدابه نغداي مكففال ماينايل اب حلفنتاون نبراون فتح نمبصح نا امريكا شمغلنا ترى داغماي نمجمار زلو دليت دحر مغلاصيوم اب كايرو مسكتل مينستر غدات وصا امريكا مينستري لانداو زتزراربه مينستر غدات وصا غبصي بدر عبداللاتي ملخت بريزيدنت ترامب ابتو زوبا سلام نممصا زغبرو كم زدنقم مغلصي غدات وصا غبص غليصلوم ملخت بريزيدنت ترامب ابتو زوبا سلام نممصا زغبرو صعرن كم زدنقم مغلصي غدات وصا غبص غليصلوم غبصي اب تحساس 2023 مس ايثيوبيا زغبر زنبره دردر زقارص تخوينم ات مخناتما اديس ابابا اب سرحيت كدب مملا ماين قياد سممع مفرام كم زابيت دحر مغلاصايم نغازيتا النهار ريتو ذهب حلفتكال افريكاوያን استراتيجيكاو مصنعت نايلن دكتور محمد الادين اب ذهبو مغلصي اتمتتاو امريكا نتحجز لقلولا مفتح نمركاب ناي بحق عدلي كبل غليط ولم اتبلچا امريكا امونغو خيرون اديس ابابان اب زركب هدو مايات امن كتدربي مخالاي كبلون وسيخ غليصلوم اتي تحغاغازي وانا صحفي اوداد بحدنت افريكا زنبرم امباسادر احمد حغاغ بوغنو واشنطن اب ايثيوبيان قرن افريكان زلوا صلوام لعل مخانون اتشمغلنا وصيتاو كخون كم زخلن غليصلوم غداي ماينايل غبصي ناي موتن حيتن غداين مخانيا تغلص 900 ناي ماي طلباتا دمام كابترو مصيوم غبصي امسكرم 2025 دحر مززام ناي تغدب ماي مملا سيعبوم سغاتا عزيزو يزركب بتوسخون تنتنتي غبصي ايثيوبيا افدغ بحر نمركاب تكايدولا زلا صعريم بغربات تكاتاتلو كم زلا يحبرو نابتغالي زينا مسنسجر أبدو بأفريقيا هاجر موزامبيك أب حدا ولدو زترى زخف علق وحج نوسخ أبزغد لزلوان بعصرت تتشحات أبا قراب تنتلتيلهم كي ترف يدحنو كم زلو تغليتهم كبرازيل دو أفريقيا عبا بريطانيا زتوافر أهدوتاتي وتادحن أبسرحيتاتي وتادحن كتحاقا غزا دروتوا فيرنس أنيحنا لوام 24 زعدمو مخانيك توماس أنتونيو كم زا مسل عبي زلو حدقام نعي مجمرتايو شماقلتات عدنام أب عصر شعات 9 تمساسل حدقا كم زقاتما كزاربو سميعني ريبل كابرس ختما مابوتوم نسمي 30 كيلومتر حقاب تركب كتما ماراو كنا مسدرو زنبر توماس كما قمروبا إنكوماتي دحر مفنجارو غزوم بماي كم زعلق لغي زارب دحر حيدة ساعات جالبا هيوتا دحن مسمصت ابتي تسق إلانا وحس بوتا خنوت ايتماتانا بمبال كلو نبرتهم كقدفو قدن كم زنبرن زتوسنا قيار كداون تطرح كوتو كم زخالوني غليصوم توماس مسبعات بيتون كل تدقونا بحنت كابتن كساب حجا أستات 4000 سباتم عقيبا زلوا شدش ماخلات بيت تمرتي أبيت خرستانات تسليلو مالوم بزحت كابتم ناي كالاي درجة بيت تمرتي غوازا متيني تعاقبهم زلو سبات كابتي بمفرد ريتن غراو تروزن زفلة تحتاي كبابيتات تاغر زمتو حارستت مخانم تغليصلوم بسنكتو حج كلو زنبر ناسينا ابايتي تي في فرج كراونتنات ريتم كابتا اطال حشماتات كلو حرشاتاتنا بما يعلق ليهم انا حارستاي بلو تروزيه زفري كبل دما ودشان شوعتن عمت فرانسيسكو فرناندو غليصلوم اتو حجابتي تصبنا يقومت بطيحو ابعد ماي كم زامسلو حجا اغطي من يفلطن كبل دما بتوساخي يغلص ابزي ابزبر خبوتاتات بمهلونا حقوساتينا انت خونا كل نبرتنا تريتنا دحري تاريفو مهلاو ازيناينا نسكف كبل غليصلوم حرستا فرانسيسكو نتوم نعون غربابتون بنصا كحجز مصوم وننت جلابو مسغانو بمغلاص كالوت دمان نفسهم كدحنو تمحطينلوم غلغل سبات اينوصن زبلو كم زلو نسمعينا ابرسا اغراب يخون ابنا حستات تنطلطيلو
ኢሎም ነቶም ረድኤት ዝህቡ ሰባት ሰሚዖም ኣብዚ ግዜያዊ መዕቆቢ እንተ ዝጽንበሩ ጽቡቕ ምኾነ ልዕሊ ንብረት ህይወት ዋጋ ክነቦ ይግባእ ክብል እቲ ኣቦ 9 ውልዳት ገሊጹሎም ኣብቲ ብውሕጅ ዝተሃስየ ከባቢታት ኣሽሓት ዝኾኑ ሰባት ከም ዝተረፉን ንኽድሕንዎም ይረባረቡ ከም ዘለውን ሰበስልጣን እታ ሃገርና ገለጹ ይርከቡ። ኣብ ደቡባውን ማእኸላይ ዞቦታት ብፍላይ ካብ 7 ጥሪ ጀሚሩ ብውሕዱ 642,122 ሰባት ብውሕጅ ከም ዝተሃስዩን ክሳብ ሕጂ 12 ሰባት ከም ዝሞቱን ካብ ሃገራዊ ኢንስቲትዩት ምሕደራ ምኽንያት ሓደጋ ዝተረኽበ ግዜያዊ መረዳእታ መላኺቱሎም። ኣብ ሞዛምቢክ ወቕቲ ዝናብ ኣብ ጥቅምቲ ካብ ዝጅምራ ትሒዙ ብድምር 125 ሰባት ሞይቶም ኣለዉ። ከንቲባ ሲዳት ኣብታ ምንጭ ሩባ ኢኮማቲ ዝኾነት ጎረቤት ሃገር ደቡብ ኣፍሪካ ብዝዘነበ ብርቱዕ ዝናብ እቲ ኩነታት ክገድድ ከም ዝኽእል ስጋኣቱ ገሊጹሎም። ገለ ብኣየር ካብ ላዕሊ ዝተወስደ ኣሳል ከም ዘመልክቶም ኣብቲ ዕልቕልቕ ኣማኢት ስድራ ቤታት ተቖሪፀን ተሪፈን ኣለዋ። መጓዓዝያ መኻይን እውን ኣብቲ ከባቢታት ተቋሪጹሎም። ብሰንኪ ድማ ሕፅረት ቀረባት ናሪ ዋጋታት ይረአ ከም ዘሎ ነበርቲ ይገልጹ። ፖሊስ ኮይና ኣብ ትርፊ ግዜ ኣብ ሕርሻ ትነጥፍ ሚቢንጋ ኣብ ከተማታት ማራክወን ኣብ ስራሕ ኣብ ዝነበረትሉ ገዝኣ ብውሕጅ ከም ዘዕለቕለቐት ትገልጽ። እንተኾነ ብሰንኪ ቀጻሊ ክዘንብ ዝጸንሐ ዝናብ ደቂ ኣንስቶም ኣብ በረኽቲ ቦታታት ዝነብሩ ስድራኣን ንኽጸንሑ ኣጊዕዛቶም ከም ዝነበረት እትገልጽ እታ ጓሳ 2 ዓመት ሚቢንጋ ንሳቶም እውን ከይተረፉ በቲ እናኸበደ ዝመጸ ማያት ከም ዝተሃስዮ ረዲኣ ኣላ። ሚቢንጋ ተምሃሮ ኣብ ቀረባ እዋን ትምህርቲ ክጅምሩ ከም ዝተሓሰበ ብምግላጽ ሰበስልጣን ቀዋሚ ኣማራጺ መንበሪ ከረኽበሎም ትምሕፀን። ውሕጅ ክሃድእ ከሎ ኩሉ ሰብ ናብ ዓዱ ክምለስ እዩ ዝፈቱ ዝብል እምነት ኣለኒ፣ ግን ኣዝዩ ሓደገኛ እዩ። ሰበስልጣን ኣብ ውሕጅ ከባቢ ካልኦት ቦታ እንተዝህቡና ናብቲ ሓደገኛ ከባቢ ንስራሕት ሕርሻ ጥራሕ ምኸድና ናብራና ግን ኣብ ውሕጅ ከባቢታት ምገበርና ክትብል እቲ ኣባል ፖሊስን ሓረስታይን ገሊጻ ኣላ። ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰገረ ካብ መረበቱ ተመዛቢሉ ኣብ ማእኸላት መዕቆብ ዝርከብ ህዝብና ከም ህዝቢ ከይጸነተ ህፁፅ ዘላቒ ፍታሕ ክግበረሉ ይግባእ ክብል ውድብ ሕወሓት ጸዊዑ። ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሕወሓት ህፁፅ ዘላቒ መፍትሒ ዝጠልብ ዘሎ ሰላሕተዊ ጀኖሳይድ ብዝብል ኣብ ዘውፅኦ ሰሙናዊ መልእኽቲ በብዕለቱ ብጥሜትን ሕማምን ዝጸንት ዘሎ ህዝብና ምስቲ በበዋኑ እናነከየ ዝኸይድ ዘሎ ኣቕርቦት ሰብኣዊ ሓገዝን ኮነ ተባሂሉ ብመንግስቲ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ክልከላ ነዳድን መሰረታዊ ሸቐጣትን ተወሲኹ ናብርኡ ካብ ዝኸፍአ ናብ ዝበኣሰ ተሰጋ ጊራሎ ክብል ይገልጽ። ሕወሓት ብምቕጻል መንግስቲ ኢትዮጵያ ካብቲ ልሙድ ስልታዊ ሸፈጥ ወፂኡ ዝፍጽሞ ዘሎ ሰላሕታዊ ጀኖሳይድ ዶብ ብምባል ኣብ ምዕራብ ትግራይ ዘዋፈሮም ዕጡቓት ኣባይቲ ንብረትን ሕርሻን ህዝቢ ዞባ ምዕራብ ዝወረሱ ሰፈርትን ብህፁፅ ከውፅኦም ይግባእ ክብል ኣተሓሳሲቡ ይርከባሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሕወሓት ብጸለምቲ መጥቃዕቲ ከም ዝኸፈተ ዝሕብር መግለፂታት ብሰፊሑ ናወፂኡ ይርከባሎ። ምንጭታት መራኸብቲ ብዙሓን ከም ዝሓበሮም ሓይልታት ሕወሓት ኣብ ጸለምቲ ማይ ተኽሊት ማይ ዳጉሻን ኣብ ዝተባሃሉ ቦታታት መጥቃዕቲ ከም ዝጀበረ ሓቢሮም ኣለዉ። ነበርቲ እቲ ከባቢ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ዘን ክልተ ከባቢታት ተኽሲ ይስማዕ ምህላው እዮም እናገለጹ ዝርከቡ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፖለቲካ ትግራይ ኣይጣዕመናን ኢሎም ሓይሊ ሰላም ትግራይ ብዝብል ስያማ ኣብ ዓፋርን ካልኦት ከባቢታትን ዝንቀሳቐሱ ዕጡቓት ኣብ ዝወደብዎ ሓይሊ ክፍሊ ሚድያ ኮይኑ ይሰርሕ ከም ዝነበረ ዝገለጸ ተመስገን ዳዊት ፈለማ ዝሓሰብናዮ ናይ ቃልሲ ኣንፈታት ዕንቅፋት ገጢምዎ ክብል ተሰሚዑ። ተመስገን ዳዊት ቃልሲ ሓራ መሬት ተጨዊለ ስለ ዝኣመንኩ ገዲፈ ወፅየ ክብል እውን ገሊጹሎም። እቲ ቃልሲ ናብ ሸቐጥ ተቐይሩ ነጋዶ በዚሖም ዝበለ ተመስገን ንኡስ ወለዶ ክመርሕ ይግባእ ኢልና ዝወፃናዮ ቃልሲ ወደን ጥሪ ኢሉ ንዝገለጹ ኣካል ካብዚኣቶም ኣይፍለን ክብል ወቂሱ። ነቲ ቃልሲ ዝመርሑ ሰባት ኣብ ኣዲስ ኣበባ ዝተመሓየሸ ህይወትና ነበሩ፣ ኣብ ኣውዓላ ዘሎ ተቃላሳይ ጠለባቱ ተኸልኪሉ ኣሎ ክብል እውን ይገልጽ። ቃልሰይ ብዘይ ዕጥቂ ንምክያድ ዓሊመ ከካየድ መፅያ ኣለኹ ዝበለ እቲ መንእሰይ ቅድሚ ሕጂ ብናትካ ጸዊዒት ፕሮፓጋንዳ ንዝኸዱ መንእሰያት እንታይ ትብሎም ብዝብል ንዝቐረበሉ ሕቶም ከም ዝወሰድክዎም ጸዊዐ ዓዶም ክመልሶም ክብል ገሊጹሎም። ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰገር ካብ ኤርትራ ዜና መስዋዕት ተሰሚዕሎም። ገዲም ተጋዳላይ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ኤርትራ ዳይሬክተር ጀነራል ክፍለ ሓፈሻዊ ትምህርቲ ገዲም ተጋዳላይ ሙሳ ሁሴን ናይብ ብዝሓደሮ ሕማም ኣብ መበል 76 ዓመት ተሰዊዩ። ገዲም ተጋዳላይ ሙሳ ሁሴን ናይብ ኣብ ሕርጊጎ ተወሊዱ ከም ኩሎም ናይቲ እዋን መንእሰያት ኤርትራ ብልዑል ሃገራዊ ድርኺት ኣብ 1972 ናብ መሳርዕ ህዝባዊ ሓይልታት ድሕሪ ምስላፍ ኣብ ተራ ተወጋእ ሰራዊት ዝተፈላለዩ ፀፍሕታት ብዝተፈላለየ መዝነት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ከገልግል ምጽንሑ ተገሊጹሎም። ተጋዳላይ ሙሳ ሁሴን ናይ ብድሕር ናጽነት ካብቶም ፈለምታ ማሕደርቲ ባጽዕን ከባቢያን ኮይኑ ብዙሓት ካብቶም ንወዳባዊት ከተማ ምጽዋት ዘሃንጽዩ እንዳተባሃለ ይዝከር። ሲዒቡ እውን ዳይሬክተር ጀነራል ሚኒስትሪ ትምህርቲ ብምዃን ክሳብ ዕላተ መስዋዕት ኣገልጊሉ እዩ። ስነ ስርዓት ቀብሪ ገዲም ተጋዳላይ ሙሳ ሁሴን ናይ ጽባሕ ሰሉስ 27 ጥሪ 2026 ኣብ መኻነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ክፍጸም እዩ። ሚኒስትሪ ትምህርቲ ብመስዋዕቲ ገዲም ኣባሉ ተጋዳላይ ሙሳ ሁሴን ናይ ዝተሰምዖ መሪር ሓዘን ገለጸ። ንስድራ ቤቱ መቃልስቱን መሳርሕቱን ጽንዓት ተመኒሎም። እምበር ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።